الحرم جئتك قلبي وجل يبتغي عفو الإله يرتجي صفحة زلل إيه يا أرض الحرم. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه ما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. يتكبراتشوهنا يتودداتشوه حجاج بيت الله الحرام الله يودداتشوه الله لزيلة اللك ما أرقنا درجة يابك أتشوه وندموشنا توج عباتوشنا توج حجاتشوه يتمولى حجنا ود يتمولى يمولى اندهون بماسب አስበን በየቀኑ ያሉትን የሥራዎች አይነት የምንዘረዝርበት ፕሮግራማችን ላይ ነው። ክፍል 5 ላይ እንገኛለን። ክፍል 5 ላይ የምናየው 10ኛው ቀን ላይ ከሚሰሩ ሥራዎች ሁለተኛው ነው። 10ኛው ቀን ላይ ብዙ ሥራዎች ይሰራሉ። አንደኛ ረምዩል ጂማር ብለን ጠጠር መወርወር ጀምረተል አቀባን መወርወር ነው። ጀምረተል አቀባ ሲወረወር ምን አይነት ሥርዓትና አደም መያዝ እንዳለበት ምን ይያለ መጣልና መወርወር እንዳለበትም አስገንዝበናል። ዛሬ የምናየው አልሃዲ ነው። የሚታረደው ንርድ ነው። ሃዲ ቂራን ላደረገ ሰው ሐጅና ዑምራን ላቆራኘ ሰው ወይም ዑምራን ሰርቶ ተፈቶ እንደገና ሐጅ ለአህረመ ሙተመቲዕ ለሚባል ሰው ይወጅባል፣ ግዴታ ነው። ኢፍራድ ላደረገ ደግሞ ሱና ነው፣ ሙስተሐብ ነው። አልሃዲ ዋጅቡ ዐለል ሙተመቲዕ ወልቃሪን ፈቀጥ። ሐዲ የሚወጅበው ወይም እርድ ማረድ የሚወጅበው ተመቱع ባደረገ ሰውና ባቆራኘ ቂራን የሚለውን የሐጅ አሰራር በሰራ ሰው ላይ ነው። ويجوز لك توكيل من تثق به في ذبح الهدي ሐዲዩን በማረድ የምታምንበትን ሰው መወከልና መተካት ትችላለህ። لأن النبي صلى الله عليه وسلم نحر 63 من بدنه يا الله ملكተኛ 100 ግመል ይዘው ተገይተው ነበርና 63ቱን በጃቸው አርደው ወወከለ علیን في الباقي قرط ላይ 37ቱ ላይ ደግሞ علي ابن ابي طالب ያጎታቸው ልጅ ወይም የልጃቸው ባላማቻቸው ወክለዋል። መቼ ነው የሚታረደው? ወቅቱ الذبح 4 ቀን ነው። 4 ايام 4 ቀን ላይ ሁሉ ማረድ ይችላል። يوم النح 3 ቀን ነው የሚሉም አሉ። راجح ግን ተከክለኛው 4 ቀን ነው የሚለው ነው። አያ 4 ايام يوم النحر የነህር ቀን ወሰላተተ አያም ባዕደሁ ከሱ በኋላ ደግሞ 3 ቀን አለ 13ኛው ቀን ድረስ ማለት ነው። ወየንተሂ ይጠናቀቃል ይቋጫል ያልቃል ቢጉሩብ ሸምሲ የውመ 13 ሚን ሸህሪ ዚልሒጀቲ ከዙልሒጃ ጨረቃ ከዙልሒጃ ወር 13ኛው ቀን ፀሐይዋ ስትጠልቅና ስትገባ የሚታረድበት የእርዱ ጊዜ ይቆማል እዛ ላይ። ወየጁዙ ዘብሑ ልሃዲ ለይለን ለሊት ማረድም እንደዚሁ ይቻላል። ለሊት ማረድም ይቻላል፣ ቀንም ለሊትም ችግር የለውም ይፈቀዳል ነው። የት ነው የሚታረደው? ሚና ነው ቦታው። ወቅቱን አየን አይደል? ለሊትም ቀንም 24 ሰዓት ላይ በ24 ሰዓት ውስጥ በሙሉ ይቻላል። ለሊትም ይሁን ቀንም ይሁን ከመቼ ጀምሮ? ከየውመ ነህር ጀምሮ እስከ መቼ ድረስ? የውመ ተሽሪቅ የመጨረሻው የውመ ተሽሪቅ ፀሐይ እስከምትጠልቅ ድረስ ይፈቀድለታል። ቦታው ውስጥ የት ነው የሚታረደው? ሚና ነው የሚታረደው። መካ መንገዶች ላይ ነው የሚታረደው። وحيثما نحر ممنا كمنا يتم بوتا بيارد او في جاج مكه وي كمكه طرقوچنا منገዶች የትኛውም ላይ بيارد جاز يفقدال لان النبي صلى الله عليه وسلم قال كل منن منحر يمنا ماننياو ماراجا بوتا نو وكل في جاج مكه طريق ومنحر يمكه منገዶች ደግሞ የትኛውም መንገድና ማረጃ ቦታ ተሆናለች ብለው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ገልጸዋል። ስለዚህ ማረድ በዚህ መልኩ የሚታይ ነው ማለት ነው። ሐዲዩ ይሄ ነው። ሌላው አልሐልቃ ወይ ተቅሲር ነው። ሶስተኛ የሚሰራው መላጨት ነው ወይ ደግሞ ማሳጠር ነው። መላጨት ወይም ማሳጠር ثم احلق ከዛ ጸጉርህን ላጭ او قصير ወይ ማሳጠር شعر راسك مع تعميم الراس كله ጭንቅላቱን ሙሉን ከማድረስካ ሙሉን የትኛው ይበልጣል? መላጨት ይበልጣል። والحلق افضل من التقصير መላጨት ከማሳጠር ቀነስ ከማድረግ ይበልጣል። ለምን? لان النبي صلى الله عليه وسلم حلق يا الله ملكተኛ በስራ በተግባር ያሳዩት መላጨትን ነው።
ودعا للمحلقين ثلاثا وللمقصرين مرة لتلاجوا سوج سوست غزي دعاء ادرغوا لاچو لا ساطروا سوج دغمو عند غزي ادرغوا لاچو ياننوم تطيقوا تلمنوا وللمقصرين يا رسول الله يا ساطروا تسانتو يا الله ملكتنيا هوي تبلو نو انجي ين ذاኞቹ ላይ ነው በዋናውና ተህሊቁ ይበልጣል ማለት ነው። እዚ ላይ በጣም ስተት አለ። በጣም ስተት ዘካባቢ ላይ ይቆሙና ጧፍ አድርገህ ስትጨርስ ወይ ሰዓያ አድርገህ ስትጨርስ ወይ ጀምረተል አቀባ ወሩራ ስትወጣ ነካ ነካ የሚያደርጉ መቀስ ይዘው የሚያደርጉ ሰዎች አሉ። እነሱ ለገንዘባቸው ነው፣ ቢዝነስ ይዮች ናቸው። ቢዝነሳቸውን እንት ለማለት ነው፣ ሳንቲም ለመሰብሰብ ነው። አንተ ግን ሸሪዓው የትኛው ነው የሚለውን ማየትና መረዳት ቀድመ መጠየቅ አለብህ። ለዚህ ነው ከሐጅ በፊትም ይሄን ፕሮግራም ለማዘጋጀት የተገደደ ነው ማለት ነው። ጥፋቶች ስለሚኖሩ ولا يكفي تقصير بعض الشعر من مقدمه الراس ከጭንቅላት ከፊት በኩል የተወሰነ ጎረድ ያደርግና ቆረጥ ያደርግና ومؤخرته كهلم كما يفعله بعض الناس بل لا بد من تقصير جميع راس شعر الراس او اكثر አብዛኛውን ወይም ሙሉ መደረስ አለበት። ሙሉ ስታሳጥር ከሁሉም ቦታ መሆን አለበት። ከሁሉም ቦታ ስለዚህ ሙሉ ሊስተካከልና ሙሉ ጭንቅላቱ ሊዳሰስና ሊዳበስ ይገባል። የተወሰነ ነካ አድርጎ ዑምራን ጨረስኩ፣ የተወሰነ ነካ አድርጎ ሐጅን ጨረስኩ የሚለው አይሆንም ማለት ነው። እንዳላደረክ ይታሰብብሃልና አመል መርአቱ ሲት فتجمعوا شعرها ጸጉሯን ተሰበስብና وتقصر من كل ظفيرة قدر الأنملة يجعف قدر تنش قدر يظفيروان تستكاك لالج تقورت لالج وهي طرف الإصبعي أنملة مالت يتعف مالتنا وإذا كان شعرها متفاوت الطولي مرزا زمو يتلايه كهون عندو رجمنا وعندو أجرنا وندزا كهون كهول ما درس كالتج لالج فتأخذ من كل درجة كيان دانو درجة كالجرام لبتشا كالجمام لبتشا وليس على النساء حلقون በሴቶች ላይ መላጨት የለባቸውም ተቅሲር እንጂ እነሱን መላጨት አይመለከትም ማለት ነው። አይመለከትም ስንት ሰራን 3 አደረገ የውም النحر رمي ተደረገ ጀምረተ العقبان ወረወር ከዛ ደግሞ እርድ ያደረግን አረድን ወይ ወከልን አሳረን ከዛ ጸጉራችንን ተላጨን ወይ አሳጠር 3ቱን ሰራን። በዚህ ቀን ከሚሰሩ በአስረኛው ቀን ከሚሰሩ ስራዎች ይሄን ጊዜ ምን ይሆናል التحلل الاول የመጀመሪያ መፈታት የሚባለው ይገኛል። ተሐሉል ሁለት አይነት ነው። አተሐሉል አልአወል ወተሐሉል አልثاني ይባላል። ተሐሉል አልአወል ማለት የመጀመሪያ መፈታት ጸጉሩን ከወረወረ ጸጉሩን ካሳጠረ ወይ ከተላጨ ካራቱ ሁለቱን ከሰራ ተተሐለሉ ተሐሉል አልአወለ ልብስህን መልበስ ትችላለ። ቀሚስህን ቀይር ልብስህን ያኔ ኢህራም ልብስህን አውልቅና ኖርማል ልብስ እስትሮ የምትለብሰው ልብስ ነባሩ ልብስ ልበስ وتتطيب شتو متى شاتت تشلاله ويحل لك جميع محظورات الاحرام باحرام جزي احرم حج جبته وعمره جبته يمتكلكلو نجر بمولو حلال يهن الله من سيقر الا النساء جماع سيقر سيت سيقر كسيت كغنينت بتا اند تكلكل يقتلال ولا يحل لك الجماع غنينت هيفقد لهم إلا بعد طواف الإفاضة والسعي إن كان عليك سعي كطواف القدوم جاء وهي كما جمل ستقبا سعي كالا درك بستكر سعينا طوافنا سعيهن كالا تناكك قنين بنا تبارك أي تشارب التحلل الثاني مالتي هنا ولتن يوتحلل مالتي التحلل الأول يما جمل يا مفتات يمي قنيو بمن دنو يحصل بفعل اثنين من ثلاثة كصوست هلت سيسرانو كصوست هلت سكسرى شكري اللوم ሰውየው ጠጠር ወረወረ ጀምረተል አቀባ አረደ መፈታት ይችላል ወይ ጠጠር ወረወረ ተላጨ መፈታት ይችላል ወይ ጠጠር ወረወረ ጧፍ ሊፋዶ አደረገ መላጨት ይችላል ወይ አረደ ተላጨ መፈታት ይችላል። ሁለት ነገር ከሰራ በዛን ቀን ከሚሰሩ ስራዎች يحصل بفعل اثنين من ثلاثه ومن اربعه ከሶስትም ይሁን ከአራትም በዛ ቀን ከሚሰሩ ስራዎች ሁለቱን ከሰራ የመጀመሪያ መፈታት ይገኛል። የመጀመሪያ መፈታት ማለት محظورات الاحرام ተብሎ የተጠቀሱ በሙሉ ሐላል የሚሆኑበት ግንኙነት ሲቀር ማለት ነው። ግንኙነት የሚፈቀደው ጧፍ ሲደረግና ወይም ሶስት ሲሰራ ነው ማለት ነው። من ثلاث الرمي الحلقه والتقصير الطواف
فإذا فعلت اثنين هلت كسراخ من ثلاثة حل له كل شيء إلا النساء، وإذا فعلتها كلها حللت حلت لك تحللت التحلل الكامل ملو يهونو المفتات تفتح بالانو بايهون إيه ذبح الهدي معرض يميلو كعلاق أيلوم بليلا توكلوم سلمي السرى لا يردم سلمي تشل يمتارد يزانك الزينو يميلون انت نلال الجمالة. ليلو طواف الإفاضة مستنيا عرادتنيا بزيك أنكم يسروا سراوش طواف الإفاضة، طواف الإفاضة، طواف الحج، طواف الركن، طواف الفرضي يتبالي يتقرال طواف الزيارة ميلوتان يهي طواف طواف الإفاضة طواف الإفاضة أو طواف الحج وهو ركن من أركان الحج كحج مع أزناتوش عند مع أزنو كذا طواف تادر قال له ثم تصلي ركعتي الطواف يطوافن هلت ركعة من جزي من دمي السجر وتسجر قال له خلف مقام إبراهيم انت يسر لك كشالك إنا كتقرال له كنبي الله إبراهيم مقام مقام إبراهيم كم يبالو جربة مقام إبراهيم مالت أهون عدس لهيدات جهن دموج ككعبة وتنش فك بلو تنش فك بلو يميقين تنش راك أدرقوتال دروية تيازة نبر نبي الله إبراهيم كعبة سيقنبو نبي الله إسماعيل كتاشتياك أبلواتشو زك كف زك يالا ينبرا يا يقنباتا مساريا مسهل علاتشو ينبرا ميقزاتشو مالتنو كتاش إسماعيل سيك أبلو كلا إسماعيل سيك أبلو إذا السلي هنا ونوم يقنبوت نبي الله إبراهيم إسماعيل كتاش لهم يقبلالو كماريت زك إلال إن دزا درقو بلوكيتوني ياك أبلو دينقاون يقنبوبت يسروبت مالتنو يهن انطوافتا درقال خلف مقام إبراهيم انتيسرنو كالتا قنيس عقنبت وطا يسكد إن شاء الله كأجر رفت بها لأن ملسنا يهن جمرنا وقداي إن أتناقق علن إن شاء الله ساتركو تأبقون بارك الله فيكم. إيه يا أرض الحرم جئتك قلبي وجل يبتغي عفو الإله يرتجي صفحة زلل بسم الله الحمد لله ودي تملكا تشوچاچين كاچر رفتاچين تملسن تگنايتنال يتمامارن يالنو 10ኛው ቀን ላይ የሚሰሩ ስራዎችን ነው 10ኛው ቀን ላይ ጀምረተ አልዓቀባ ይወረወራል ጧት ከነጋ በኋላ ከሙዝደሊፋ ወደ ሚና ካመራ በኋላ ማለት ነው ከዛ በኋላ እርድ ካለበት ያርዳል እርድ ከለለበት ደግሞ ጸጉሩን ይላጫል ካረደ በኋላ ጸጉሩን ይላጫል እርድ ያለበት ሰው ከሆነ ከዛ ከቻለ ጧፍ አልፋዳ ያደርጋል ጧፍ ሩክንን ጧፍ አልፋዳን ያደርጋል ጧፍ ካደረገ በኋላ هلت ركع ركعتي الطواف يمبالون يسجدال خلف مقام إبراهيم انت يسر له كالتالة كنبي الله إبراهيم مقام كم يبالو جربة وإلا كالتالة قن ففي أي مكان من الحرم كحرم يتن ينبوت علي مسجد الشلال يهيكم سنانج باي السجد حجن يتفال عمران يتفال لا يبالو كطواف على مسجد سنانو واجب أدل قن نبي عليه الصلاة والسلام طواف وصلى طواف هذا القوال سجدوا لي الله مركتنيا مسجد يتبقى بهذا السجد بجدت النت يمتتعززوا عليه لم نبعلته طواف النبي صلى الله عليه وسلم في هذا اليوم متطيبا شطاتهم تتكمو لابسا ملابسه المعتادة يتلمدون يدورون لبساتهم لبسوا بإحرام لبس عليهم طواف هذا الرقود كتلاج وهلا ردو كتلاج وهلا تتنكك ويمدقوا تحلل الأول تساك كاملا لبساتهم كيرو طواف مت ومالتهم يعني لبسون طواف هذا الرقود. ليلو يجوز للحاج أن يؤخر طواف الإفاضة طواف الإفاضة ما زقويت يتشالان مع طواف الوداع كطواف الوداع ما رجت يتشالان لك كاقروس ودي أقروس يوطع طواف الإفاضة ونيادر قلنا طواف الوداع بزوي سكت اللتان يوهن اللتان ولكن بشرط أن ينويهما معا عبرو لنيتنو أو يكون بنية طواف الإفاضة طواف الإفاضة كسب طواف الوداع زوي استكتتان شكري اللهم مالتهم. አምስተኛ ባስተረኛው ቀን ከሚሰሩ ስራዎች سعي الحج يحج سعي ነው መህር ነው صفا مروه مهد ثم تسعى سعي الحج يحج سعي ከዛ በኋላ صفا مروه ትሄዳለ وهركن من اركان الحج يهم كحج ما ازناتوች አንዱ ነው والسعي على المتمتع وكذا على القارن والمفرد اللذين لم يسعيا مع طواف الافاضه متمتع لي سعي الواجب አለበት ከጧፍ الافاضه በኋላ ያደርጋል بفيت سلالة درجة طواف مالتنو سعي سلالة درجة يا عمرة سعي سلو هنا يا مالتنو قارين كوهنس كرام بيتشا درجة كوهنا وي حجم بيتشا يسرى كوهنا هلتا سرى رالو سيقبا طواف القدوم لاي سعي يدرقو كوهنا
አሁን አስተረኛው ቀን ላይ የሚደረግ ጧፍ ላይ ከዛ በኋላ ሰዓያ ይመለከተው ጧፍ አድርጎ ሰዓይ ሳይያደርግ ከሆነ ሳይቆየው እስከዚህ ድረስ አሁን ጧፍ ሰዓይ ማድረግ ይወጅብበታል ከጧፍ الافاضه በኋላ الذين لم يسعيا مع طواف القدوم من سعى محدثا وضوء ساينورو طواف سعي بيادرغ عندي سو يا له طهاره وضوء فتا سعي ادرغ فلا شيء عليه لان الطهاره لا تشترط للسعي لا سعي طهاره شرط عليه لا طواف نو سعي واجب منه هو انجي لسو عليه ليلو التحلل الكامل مولو مفتات ميبالو مولو مفتات يتنياو نو فاذا ما طفت فإذا ما طفت وسعيت طواف يدرك جزية سعي يدرك جزية فإنك تتحلل التحلل الكاملة مولو يهون مفتات تفتالك ويحل لك جميع محظورات الإحرام حتى النساء بإحرام استيتك لك الكاتشو بمولو يفكدالو بمولو يفكدالو سيتم جمر سيتم جمر قدم لي تحلل الأول لي إلا النساء بلن استيتنا عوتتها النبر ሴት ሲቀር ብለን ነበር ግንኙነት ሲቀር ብለን ነበር አሁን ግን ሁሉም ተጠናቋልና ሴትም ይፈቀድልሃል ተሐሉል الكامل ማለት ይሄ ነው ማነው ማለት ነው ሌላው ላ ሐረጅ የሚባል ፕሮግራም አለ ላ ሐረጅ የሚል ሐዲስ አለ ችግር የለውም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም قدمته يا رسول الله لا حرج طفت يا رسول الله لا حرج ذبحت يا رسول الله لا حرج ብለው የመለሷቸው መልሶች አሉና لا حرج እንኒ አምስት ስራዎች ናቸው በዚህ ቀን የሚሰሩ ስራዎች بذلك أنه يسرى رمي وذبح وحلق وطواف وسعي النزل همست أسرن يوك الله يسروا سراوات ناتشو هذه أعمال خمسة في هذا اليوم بذلك أسرن يوك أن يسروا يسروا يدرسوا يهونوا كاناتوات ناتشو وهي الرمي والهدي والحلق والتكسير الطواف والسعي فإن قدمت بعضها على بعض فلا حرج عندوان كاندوا بتاسقدم شكر يلو عندوان كاندوا بتاسقدمات شكر يلو يفكدال من منتن يلو لا حرج بلو نبي عليه الصلاه والسلام تناغروالنا مالك انغدي يهقن تلقن نو اعظم الايام يبالال يهقن 10ኛው ቀን አምስት ስራዎች የሚሰሩበት ስራውም የበዛበት ቀን اعظم الايام ከቀናቶች ሁሉ ትልቁ ይባላል أخي الفاضل أختي الفاضلة يوم النحر يوم عظيم من أيام الله تعالى كالله قناتوج تلك أنو يوم النحر يوم الحج الأكبر مبالو مسنو يتلك حجك أن وهو يوم عيد يعيدم كأنو عالم أقف عيد أدرقو تميولو مكبر كأنو إنه هننك أن لتاكبرو تي قبال حج لا يالاتشو واندمنا أهتوج من دينو متاكبرو بذكر الله اللهم بموسات وعمل القربات ملكا بمسرات واجتناب المحرمات حراما بمتنققنا بمراك واظهار الفرح الشرعي شريعوي هوننم دستا بمغلص بلا اشرين وبطور يا لكرات يا لمن بطرر يا لمن فوكس بذيه قن لتاكبروتنا يهن قن تلقنته لتاكبرولت يغبال تلقنته ميكبرو دغمو بعباده نو تلقنت بعباده سلوهن ميكلصو مالك قال صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام قالوا إن أعظم الأيام عند الله تعالى يوم النحر كأناتو تشلو تلك والله زين يوم النحر نوالو ثم يوم القر كذا يوم القر نوم يكتلو مالت يوم القر مالت كأيام التشريق ولا تنيو بل فون دالك واتشوه يا مجمر يوك أن حج مجمر بات لي حج سلام مجمر بات يوم التروية بالان يوم التروية يترويك أن روى مالت عاد أقب مالت نو لمن يمتو رواية تبالة سواج لحج سراتشو سيلو بجاهلية قزي قملو تشاتشون يزانك أن يتقوات شوال أمسك أنا راتك أن وها سيفلقو قملو تشيبكو أن يتبك أتسلال لاتشو شلوة أتسلال لاتشو قملاتشون يزانك أن يتقوات لنا يوم التروية تبالة لتشيك أن زيت أنين يو يوم عرفاي بالال أسر أن يو يوم الناحي بالال أسر أن يو يوم الكر بالال يوم الكر أسر أهلتن يو يوم النفر الأول بالال أسرى سوستنيو يوم النفر الأخير يمجرشو نفر ويم من ملشا تبلو يترى العمستون كأناتوج ويم سدستو كأناتوج إيان داناتشو سمع اللاتشونا يوم القرم يلو حديث لا يستيمت إنداي كبدين بييني هنن لما تنتنتنا الكل معلث يوم النحر ثم يوم القر
አስረኛው ቀን ነው ከዛ ማስራ አንደኛው ቀን ብለው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም አቡ ዳውድ በተዘገበ ሐዲሳቸው ነግረውናል ወየውሙል ቀሪ هو اليوم الاول من ايام التشريق كايام التشريق ከሶስቱ አያመ ተሽሪቅ የሚባሉት 11 12 13 ናቸው ከነዚህ ከአያመ ተሽሪቅ የመጀመረው يوم القر ይባላል وهو اليوم الذي يلي يوم النحر كيوم النحر قطلو ያለው ቀን ነው وهو افضل ايام التشريق ከአያመ ተሽሪቆችም ይበልጣል ለምን يوم القر ተባለ يوم القر የዛኔ ጸጥ ማለት ነው قر ማለት ጸጥ ተመረጋጋት ማለት ነው ወዲያ ወዲህ የሚሄድ የለም አስረኛው ቀን ላይ ግማሹ ወደ ረሚል ጀመራት ግማሹ ወደ ማረድ ግማሹ ወደ ጧፍ ሪፋዳ ግማ እንደው ሰው በትንትኑ ነበር የሚወጣው ዛ ቦታ ላይ ሚና ላይ ሚና ላይ ያለው ቅስቀሳ ወሱም የየውም አልቀሪ لان اهل منن يستقرون فيها እሷ ላይ ርግት ብለው ይረጋጉበታልና የውም አልቀሪ ተባለው ለዚህ ነውና ይሄንን ዚክር ማድረግ ይሄን ቀን ማክበር ይኖርብናል ማለት ነው فاذا قضيتم مناسككم فاذكروا الله بلوا اللهم الزنال مناسكاتكم يا حج صلاتكم ستتخلصوا الله انا استوصت بسرعات الذكر والتكبير شعار هذه الايام تكبيره ما بزات ذكر ما بزات ينزي قناتوج مغلقه تكبار نو فيشرع في يوم العيد وايام التشريق يعيد قننا كعيد قن بحالا لوت ايام التشريقوج لاي ذكر ما بزات انديهم تكبيره تهليل تسبيح ما بزات يوددال تكبير سيبال بدنغراچن لاي ሁለት አይነት ነው التكبير نوعان مطلق ميبالاله مقيد ميبالاله مطلق مالت ذو الحجه كجبابت غزي جمرو ايام التشريق اسكميالق درس لا 13 قنات ذكر مابزات تكبير المطلق يبالال تكبير المطلق في سائر الوقت نو كصلاه بحاله مقيدو سا كصلاه بحاله يالو نو مقيدو كصلاه بحاله يالو كصلاه بحاله ادبار الصلوات يا كعرفه قن طوات يجمرال ويبدا التكبير المقيد للحج من صلاه الظهر يوم العيد يعيد كان كظهر الجمرال الى صلاه العصر يوم الثالث عشر تكبيره ليلوچ دغمو كليلاو بياغرو يالو تكبيره دغمو يوم عرفه 90ኛው ቀን 90ኛው ቀን طوات لاي صبح لاي يجمرال ايام التشريق مقرشا يوم التشريق مقرشا انتن عصر لاي يتناققال معناتنو تكبير معنات الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد ميلو يه تكبير بلال كذو حج ليلى بزي قن ميملكت المبيت بمنن ليله الحادي عشر 11 دنياو ليله لاي واجب نو جدتا نو مينا مادر المبيت بمنن واجب جدتا نو يهنن يتوسو دميوج ببتال وندموچ عندي طفات ستت الله مكه يمطونا سيدكماچو طواف الافاضه ادرغو دينكواناچو ودي مينا مملس سينورباچو ፉንዱቃቸው ሆቴላቸው ይሄዱና ያድራሉ ያርፋሉ ያዓረፋው እንዲካ የሙዝደሊፋውን ስቃይ የጀመራቱን እንትዲካ ምናምን አምጥተው ዛ ረፍ ለማለት ያድራሉ አይሆንም ጧፍህን አድርገህ ሳይመሽ ተመለስ ወይ ምሽቱን ለማደር መመለስና መሄድ ይኖርብሃል እዛው ማደር ግዴታ ስለሆነ ግዴታህን መጠቀም ዋጅብ ነው 11ኛው ላይ ማደር የሚለው ነው ኢንሻአላህ አስሩ ቀናቶች አስረኛው ቀን ድረስ ያሉትን አህዋሎች ወይም አዕማሎችና ተግባራት ስራዎች በዚህ አጠናቀናል የሚቀሩን በጣም ጥቂትና ከ11ኛው ቀን ጀምሮ 12ኛው 13ኛው ብለን የምናያቸው ጠጠር መወርወር ብቻ ነው የሚቀረን የሐጅና አብዛኛውን ስራ በደንብ አጠናቀናል ኢንሻአላህ በሚቀጥለው በክፍል 6 ላይ እንመለስበታለን ያያመ ተሽሪክን ጉዳይ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ يا أرض الحرم جئتك قلبي وجل يبتغي عفو الإله يرتجي صفحة زلل